اي گلوڙا ڪجاڙو ٿيو پنهنجي ڪم جو. اي سيٺ هي ڪم بس ڄڻ ٿيو پيو آهي. او گلوڙا لکين شابشون هئين. رب ڪندو سدائين آباد رهندين. پر اڳتي ته ڳالهه سڻائي م. اي سيٺ اها تعويذ لکڻ لاء اي هڪ ڇيلي جي ضرورت آهي. اي ڪجاڙو ٿو چوين. اي هڪو ڇيلو کپي اي تعويذ لکڻ لاء. ٻيلي گلوڙا، تو واري استاد کي چئو. اي سيٺ ڪجاڙو چوانس. ٻيلي گلوڙا، هيڪو ته اڳي ڪساڻس، هاڻي هن کي چئيس ته مڪوهي. اي سيٺ، اي پر رت ڌارا اي تعويذ م لکائبو. اي گلوڙا، گلوڙا، اهو رت ته ڪڪڙ مان به نڪري سگهي ٿو. پوء هريان ڀريان ڇيلي جي ڪهڙي ضرورت؟ اي مون ليکي ڏيڻ جو ڪهڙو نه ڪاريگر آهي. ڪجاڙو چئي. اي آئون چوان ٿو ته ڇيلي جي رت منجهه برڪت آهي. اي ان برڪت جي حرڪت سين تو جي تقصير ۾ ڦيرو ايندو. ها ته ائين. اي هائو سيٺ، اي ائين جو ائين. پوء هاڻي هيئن ڪر، ڪنري واري پڙي مان هڪڙو ڇيلو وٺي اچج. اي سيٺ، اها پڙيء مان ته اڃا ٻه ٽي ڏينهن پيا آهن. پوء؟ اي سيٺ، اي هو شڪوريو واپاري سڃاڻين؟ هائو. اي هن وٽ هڪڙو ڇيلو بو آهي، اي اهو پنهنجي ڪم جو آهي. اڙي ڇوريو شڪوريو ترپتائي ٿيو پيو گهمي، پان کي ڦري ڇڏيندو. ڇيلو پان ڪنيري جي پڙيء مان ئي وٺنداسين. اي مون گهڻا ڏينهن. يارو. اي آئون چوان ٿو، اي تو جي مرضي. هاڻي تون وڃ هٽ تي، وڃي ماڻهوء کي وکر ڏي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.